Инҷо Душанбе. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. شنونده های ارجمند، با توجه شما محفل ادبی از روی شاهنامه بی‌زوال ابوالقاسم فردوسی. صدر محفل نظام قاسم. چنان که شنونده های ارجمند یاد دارند، در گفتار پیشین داستان محبت شاه خسرو و شیرین را آغاز کردیم. گفتیم که خسرو پرویز در جوانی دوست داشت با نام شیرین. همیشه با هم بودند آنان و هیچ جدایی نبود میانشان. چون خسرو شهریار شد، با رزم بهرام گرفتار شد و چند از شیرین جدا بود. باره هنگام یک شکار خسرو، شیرین پیش او راز دل کشاد و خسرو یار دیرینش را با احترام تمام به مشکوی زرین خود فرستاد و چند بود پی شکار در دشت و پس به شهر نزد شیرین برگشت. ردان و بخردان بارگاه از پیوند آنها ناراضی بودند و پند بر پند می افزودند، ولی خسرو در عهد خود بود درست و جز عشق شیرین نجست. عشق شیرین را چندان چالاک کرد که زن خسرو مریم را زهر داده هلاک کرد و چون مریم بمرد، شبستان زرین به شیرین سپرد. در این بین پسر خسرو شیروی به برز و بازو شد سترگ، ولی به عقل نشد بزرگ. از بازی و کارهای بیهوده دل نکند و پدر را به ورطه غم افکند. همچنین حکایت کردیم که خسرو پرویز طاق ویسرا را که از پیروزی شاه فریدون بر ضحاک دوم یادگار بود و هر شاه با دور و گوهر بر قامت و قیمت آن می‌فزود آباد کرد و شکوه و شهامت آن را زیاد. اینک می‌رویم دنبال آن داستان شورانگیز، یعنی سرگذشت شاه خسرو پرویز. گوینده ها نظر یزدانی، گلرخسار صفی، عبدالرشید خوجمقلوف، صباحت قاسم، حاج اسماعیل پیرمحمدزاده و کمینه. داستان باربد رامشگر. همه هر زمان شاه برتر گذشت، چو شد سال شاهیش بر 28، کسی را نبود بر درش کاری بد، ز درگاهش آگاه شد باربد. بدو گفت هر کس که شاه جهان، گزیده است رامشگران از مهان. که گر با تو را برابر کنند، تو را بر سری سرکش افسر کنند. چو بشنید مردان بجوشید آز، اگرچه نبودش به چیز نیاز. ز کشور بشد تا به درگاه شاه، همی کرد رامشگران را نگاه. چو بشنید سرکش دلش تیره گشت، به زخمی سرود اندرون خیره گشت. بیامد به نزدیک سالار بار، درم کرد و دینار چند نثار. بدو گفت رامشگر بردر است، که از من به سال و هنر برتر است. نباید که در پیش خسرو شود، که ما کهنه گشتیم و او نو شود. ز سرکش چو بشنید دربان شاه، ز رامشگری ساده بربست راه. چو رفتی به نزدیک او باربد، همش کار بد بود هم بار بد. چو نومید برگشت از آن بارگاه، ابا بربط آمد سوی باغ شاه. کجا باغبان بود مردوی نام، شد از دیدنش باربد شادکام. بدان باغ رفتی به نوروز شاه، دو هفته ببودی بدان جشنگاه. سبک باربد نزد مردوی شد، همان روز با مرد همبوی شد. چنین گفت با باغبان باربد، که گویا تو جانی و من کالبد. کنون آرزو خواهم از تو یکی، که آن هست نزدی تو سخت اندکی. چو آید بدین باغ شاهی جهان، مرا راه ده تا ببینم نهان. که تا چون بود شاه را جشنگاه، ببینم نهفتی یکی روی شاه. بدو گفت مردوی ایدون کنم، ز مهری تو اندیشه بیرون کنم. چو خسرو همی خواست کاید به باغ، دلی میزبان شد چو روشن چراغ. بری باربد شد بگفت آن که شاه، همی رفت خواهد بدین جشنگاه. همه جامه ها باربد سبز کرد، همان بربط و رود ننگ و نبرد. بشد تا به جایی که خسرو شدی، بهاران نشستنگهش نو شدی. یکی سرو بود سبز و برگش گشن، بر او شاخ چون رزمگاهی پشن. بر آن سرو شد بربط اندر کنار، نهانی همی بود تا شهریار. از ایوان برآمد بدان جشنگاه، بیاراست پالیزبان جای شاه. بیامد پری چهره میگسار، یکی جام بر کف بری شهریار. جهاندار بستد ز کودک نبید، بلور از می سرخ بود ناپدید. بدانگه که خورشید برگشت زرد، همی بود تا گشت شب لاژورد. زننده بدان سرو برداشت رود، همان ساخته پهلوانی درود. یکی نغز دستان بزد بر درخت، کزان خیره شد مرد بیدار بخت. سرود به آواز خوش برکشید، که اکنون تو خوانیش داد آفرید. بماندند یک مجلس اندر شگفت، همی هر کسی رای دیگر گرفت. از آن زخمه سرکش چو بیهوش گشت، بدانست کان کیست خاموش گشت. که چون باربد کس چنان زخم رود، نداند نه آن پهلوانی سرود. بدان نامداران بفرمود شاه، که جویید سر تا سر این جشنگاه. فراوان بجستند و باز آمدند، به نزدیک خسرو فراز آمدند. جهان دیده سرکش سخن برگرفت، که از بخت شاه این نباشد شگفت. که گردد گل و سر رامشگرش، که جاوید بادا سر و افسرش. بیاورد جام دگر میگسار، چو از خوب رخ بستد این شهریار. زننده دگرگون بیاراست رود، برآورد ناگه دیگر سرود. که پیکار گردش همی خواندند، همی نام از آواز او راندند. چنین رامشی گفت و خسرو شنید، با آواز او جام می درکشید. بفرمود کین را به جای آورید، همه باغ یک سر به پای آورید. بجستند بسیار هر سوی باغ، ببردند زیر درختان چراغ. ندیدند چیز جز از بید و سر، خرامان به زیر گل اندر تذر. شهنشاه پس جام دیگر بخواست، بر آواز آن سر برآورد راست. برآمد دگر باره آواز رود، دگرگونه تر ساخت بانگ سرود. همان سبز در سبز خوانی کنون، بر این گونه سازند مردان فسون. چو بشنید پرویز بر پای خاست، یکی جام می گلشن آرای خواست. که بود اندرین جام یک من نبید، به یک دم می روشن اندر کشید. چنین گفت کاین گر فرشته بودی، ز مشک و ز عنبر سرشته بودی. وگر دیو بودی نگفتی سرود، همان نیز نشناختی زخم رود. بجویید در باغ تا این کجاست، همه باغ و گلشن چپ و دست راست. دهان و برش پر ز گوهر کنم، بر این رود سازانش مهتر کنم. چو بشنید رامشگر آواز اوی، همان خوب گفتار دمساز اوی. فرود آمد از شاخ سروی سهی، همی رفت با رامش و فرهی. بیامد بمالید بر خاک روی، بدو گفت خسرو چه مردی بگو. چنین گفت شاها یکی بنده ام، با آواز تو در جهان زنده ام. سراسر بگفت آن چه رفت از بنه، که بود اندر آن یک دل و یک تنه. به دیدار او شاد شد شهریار، بسان گلستان به ماه بهار. به سرکش چنین گفت کای بدهنر، تو چون حنظلی باربد چون شکر. چرا دور کردی تو او را ز من، دریغ آمدت رود از این انجمن. بر آواز او شاد می برکشید، همان جام یاقوت بر سر کشید. بدین گونه تا سر سوی خواب کرد، دهانش پر از دور خوش آب کرد. بشد باربد شاه رامشگران، یکی نامدار شد از مهتران. سر آمد کنون قصه باربد، مبادا که باشد تو را کار بد. جهان بر مهان و کهان بگذرد، خردمند مردم چرا غم خورد. کنون از مداین سخن نو کنم، سخنها ز ایوان خسرو کنم. ساختن خسرو ایوان مداین را. چنین گفت روشندل پارسی، که بگذاشت با کام دل چارسی. که خسرو فرستاد کسها بروم، به هند و به چین و به آباد بوم. برفتند کاریگران 3000، ز هر کشوری هر کی بود نامدار. و ز ایشان هر آن کس که استاد بود، ز خشت و ز گچ در دلش یاد بود. چو 100 مرد بیرون شدند از میان، ز اهواز و ایران و از رومیان. و ز ایشان دلاور گزیدند 30، از آن 30 2 رومی دگر پارسی. گرانمایه رومی که بود هندسی، به گفتار بگذشت از پارسی. و زان 3 گزیدند رومی یکی، که چون او نبود در جهان اندکی. بری خسرو آمد جهان دیده مرد، برو کار و زخمی بنا یاد کرد. بدو گفت شاه این ز من درپذیر، سخن هر چه گویم ز من یاد گیر. یکی جای خواهم که فرزند من، همان تا 200 سال پیوند من. نشیند بدو در نگردد خراب، ز باران و از برق و از آفتاب. مهندس بپذرفت ایوان شاه، بدو گفت من دارم این دستگاه. از آن گونه می باید اندازه کرد، که کس را نباید مر آن تازه کرد. فرو برد بنیاد 10 شاهرش، همان شاهرش 5 کرده برش. ز سنگ و ز گچ بود بنیاد کار، چنین خواهد آن کو دهد داد کار. چو دیوار ایوانش آمد به جای، بیامد به پیش جهان کدخدای. که گر شاه داند یکی کاردان، گذشته بر او سال و بسیار دان. فرستد تنی چند بر جایگاه، پسندیده با موبدی نیک خواه. بدو داد از آن گونه مردم که خواست، برفتند و دیدند دیوار راست. بریشیم بیاورد تا انجمن، بتابند باریک تاب رسن. ز بالای دیوار ایوان شاه، بپیمود تا خاک دیوان گاه. چو بالای آن تاب داده رسن، بپیمود در پیش آن انجمن. رسن سوی گنج شهنشاه برد، ابا مهر گنجور او را سپرد. وزان پس بیامد به ایوان شاه، که دیوان ایوان برآمد به ماه. 40 روز تا کار بنشیندم، ز کاریگران شاه بگزیندم. چو فرمان دهد خسروی زود یاب، نگیرم بدین کار کردن شتاب. چو هنگامه زخم دیوان بود، بلندی ایوان به کیوان بود. بدان کار حشمت نباید نمود، مرا نیز رنج نباید فزود. بدو گفت خسرو که چندین زمان، چرا خواهی از من تو ای بدگمان؟ نباید که داری تو زین دست باز، به آزرم نوزت نیامد نیاز. بفرمود تا 30,000 درم، بدادند تا او نباشد دژم. بدانیست کاریگری راستگوی، که عیب آورد مردی دانا بروی. که گیرد بدان زخم ایوان شتاب، اگر بشکند کم کند نان و آب. شب آمد شد آن کارگر ناپدید، چنان شد کزان پس کس او را ندید. Чу бишнид Хусрав ки Фаръон гурехт, ба гӯянда бар хашми Фаръон бирехт. Чунин гуфт кон ро ки дониш набуд, чаро пеши мо дар фузунӣ набуд? Бифармуд то кори ӯ бингаранд, ҳама румиён ро ба зиндон баранд. Дигар гуфт коригарон оварид, гаҷу хишту санги гарон оварид. Биҷустанд ҳар кас ки девор дид, зи буму бари шоҳ шуд нопадид. Ба бечорагӣ даст аз он боз дошт, ҳама гӯшу дил сӯи Аҳвоз дошт. Казон шаҳр коригар ояд касе, намонад чунон кор бе сар басе. Ҳаме ҷуст устод он то 3 сол, надиданд коригари беҳамол. بسی یاد کردند از آن کارجوی، به سالی 4 پدید آمد اوی. یکی مرد بیدار با فرهی، به خسرو رسانید از او آگهی. همانگاه رومی بیامد چو گرد، بدو شاه گفت ای گنهگار مرد. بگو تا چی بود اندرین پوزشت، چی گفتی که پیش آید آموزشت؟ چنین گفت رومی که گر شهریار فرستد مرا با یک استوار، بگویم بدان کاردان پوزشم، به پوزش به جای آرم آموزشم. فرستاد و رفتند از ایوان شاه، گرانمایه استاد با نیک خواه. همی برد دانای رومی رسن، همان مرد را تیز با خویشتن. بپیمود بالای کار و برش، کم آورد کار از رسن 7 رش. رسن باز بردند نزدیک شاه، بگفت آن که با او بیامد براه. چنین گفت رومی که گر زخم کار، برآوردمی بر سر شهریار. نه دیوار ماندی نه طاق و نه کار، نه من ماندمی بر دری شهریار. بدانیست خسرو که او راست گفت، کسی راستی را نیارد نهفت. رها کرد هر کو به زندان بودند، بداندیش اگر بیگزندان بودند. مرو را یکی بدر دینار داد، به زندانیان چیزی بسیار داد. در آن کار شد روزگار دراز، به کردار آن شاه را بود نیاز. چو شد 7 سال آمد ایوان به جای، پسندیده مردمی پاک رای. مرو را بسی آب داد و زمین، درم داد و دینار و کرد آفرین. همی کرد هر کس به ایوان نگاه، به نوروز رفتی بدان جای شاه. کس اندر جهان زخم چون آن ندید، نه از نامور کارداران شنید. یکی حلقه بود زی زر ریخته، از آن کاری چرخ اندر آویخته. فرو هیشت از او سرخ زنجیری زر، به هر مهره در نشانده گهر. چو رفتی شهنشاه بر تخت عاج، بیاویختندی زی زنجیر تاج. به نوروز چون بر نشستی به تخت، به نزدیک او موبدی نیک بخت. Фурӯтар зи мӯбад меҳон ро будӣ, бузургону рӯзидиҳон ро будӣ. Ба зери меҳон ҷои бозориён, биёростандӣ ҳама кориён. Фурӯмоятар ҷои дарвеш буд, куҷо хурдаш аз кӯшиши хеш буд. Фурӯтар бурида басе дасту пой, басе кушта афганда бар дар сарой. Зи айвон аз он пас хуруш омадӣ, каз овозҳо дил ба ҷӯш омадӣ. Ки эй зердастони шоҳи ҷаҳон, мабошед тира дилу бадниҳон. Ҳар он кас ки ӯ сӯи боло нигоҳ кунад, гардад андешаи ӯ табоҳ. Зи тахти каён дуртар бингаред, ҳар он кас ки кеҳтар бувад бишмаред. Ваз он пас гунаҳгору гар бегуноҳ, намондӣ касе низ дар банди шоҳ. Ба зиндониён ҷомаҳо дод низ, саропою динору ҳар гуна чиз. Ҳар он кас ки дарвеш будӣ ба шаҳр, ки ӯро набудӣ зи Наврӯз баҳр, ба даргоҳи айвонш биншондӣ, дирамҳои ганҷӣ барафшондӣ. Пур аз бим будӣ гунаҳгор аз ӯ, шуда мардуми хуфта бедор аз ӯ. Мунодигаре дигар андар сарой, бирафтӣ гаҳи бозгаштан ба ҷой. Ки эй номвар пурҳунар саркашон, зи бешӣ чӣ ҷӯе чандин нишон. Бубинед то аз шумо зер кист, ки бар ҷони бадбахт бояд гирист. Ба кор андар андеша бояд нахуст, бадон то шавед эмину тандуруст. Сиголед ҳар кору аз пас кунед, дили мардуми камхирад машканед. Биандохт бояд пас он гаҳ бурид, суханҳои донанда бояд шунид. Ҳар он кас ки ӯ роҳ дорад нигоҳ, бихуспад бари гоҳ эмин зи шоҳ. Дигар ҳар ки ёзад ба чизи касон, бувад хашми мо сӯи он кас расон. Кунун аз бузургии Хусрав сухан бигӯям, кунам тоза рӯзи кӯҳан. Бар он сон бузургӣ кас андар ҷаҳон надорад ба ёд аз киҳону миҳон. Гуфтор андар бузургии Хусрави Парвиз. Ҳар он кас ки ӯ дафтари шоҳ хонд, зи гетиш доман бибояд фишонд. Сазад гар бигӯям яке достон, ки бошад хирадманд ҳам достон. Мабодо ки густох бошӣ ба даҳр, ки аз пой заҳраш фузун аст заҳр. Масов эҷ бо озу бо кина даст, ба манзил макун ҷойгоҳи нишаст. Сарои сипанҷ аст бар роҳрав, ту гарди кӯҳан дигар оянд нав. Яке андар ояд дигар бугзарад, замоне ба манзил чамад гар чарад. Чу бархезад овози табли раҳил, ба хок андар ояд сари муру пил. Зи Парвиз чун достони шигифт, зи ман бишнавӣ ёд бояд гирифт. Ки чунон сазоворӣ буд дастгоҳ, бузургиву аврангу фарру сипоҳ. Казон бештар нашнавӣ дар ҷаҳон, агар чанд пурсӣ зи доно меҳон. Зи Турону аз Чину аз Ҳинду Рум, зи ҳар кишваре ком буд обод бум. Ҳаме бож бурданд наздики шоҳ, барахшанда рӯзу шабони сиёҳ. Ғулому парастанда аз ҳар даре, зи дурру зи ёқуту ҳар гавҳаре. Зи динору ганҷаш карона набуд, чунӯ хусрав андар замона набуд. Зи шоҳину аз бозу паррон уқоб, зи шеру палангу наҳанг андар об. Ҳама баргузиданд паймони ӯй, чу хуршед равшан шуди ҷони ӯй. Нахустин ки бинҳод ганҷи арӯс, зи Чину зи Бартосу аз Ҳинду Рус. Дигар ганҷ бодовараш хонданд, шумораш бикарданду дармонданд. Дигар он ки номаш ҳаме бишнавӣ, ту хони варо дебаи хусравӣ. Дигар номвар ганҷи Афросиёб, ки касро набуд он ба хушкиву об. Дигар ганҷ кашхонди сӯхта, казон ганҷ буд кишвар афрӯхта. Дигар ганҷ каз дурри хушоб буд, ки болош як тир партоб буд. Ки хазро ниҳоданд номаш Радон, ҳамон номвар кордон бихрадон. Дигар ганҷ кашбор будиш ном, чунон кас надидааст аз хосу ом. Дигар он ки буд шодварди бузург, ки гӯянд ромишгарони сутур. Ба зар сурх гавҳар баду бофта, ба зар андарун риштаҳо тофта. Зи ромишгарон саркашу борбад, ки ҳаргиз нагаштиш бозор бад. Ба мушкӯи заррин 12,000, канизон ба кирдори хуррам баҳор. Дигар пил буд 2200, ки гуфти аз он дар замин ҷой нест. Дигар аспи ҷангӣ 12,000, 200 борагӣ ку набуд дар шумор. Дигар 10,000 уштури сурхмӯй, ки касро набуд он замон як чунӯй. 12,000 уштури боркаш, иморикашон 666, ки ҳаргиз кас андар ҷаҳон он надид, на аз пирсар кордонон шунид. Саворони ҷангӣ ҳазорон ҳазор, зи туркону румиву чини савор. Дигар аспи шабдиз пас тохтан, намонди ба ҳангоми кин охтан. Чу ширин буд андар шабистони ӯй, ки равшан буди зу гулистони ӯй. Чунӯе ба дасти яке пешкор, табаҳ шуд ту тимори гетӣ мадор. Ту беранҷӣ аз корҳо баргузин, чу хоҳӣ ки ёбӣ ба дод офарин. Ки неку бад андар ҷаҳон бугзарад, замона дами мо ҳаме бишмарад. Агар тахт ёбӣ, агар тоҷу ганҷ, вагар чанд пӯянда бошӣ баранҷ. Саранҷом ҷои ту хок асту хишт, ба ҷуз тухми некӣ набояд кишт. Дар бедодӣ кардани Хусрав ва носипосии сипоҳи ӯ. Бадон номвар тахту ҷои меҳӣ, бузургиву дайҳими шоҳаншаҳӣ, ҷаҳондор ҳамдостонӣ накард, зи Эрону Турон баровард гард. Чунон додгар шоҳ бедод гашт, зи бедодии кеҳтарон шод гашт. Биомад Фаррухзоди Озармакон, дижамрӯй бо зердастон жакон, биёрост бар хештан ранҷи нав, накард орзу ҷуз ҳама ганҷи нав. Зи ҳар кас ҳаме хоста бистадӣ, ҳаме он бар ин, ин бар он барзадӣ. Ба нафрин шудон офаринҳои пеш, ки чун гурги бедодгар гашт меш. Чу бенону беобу бетан шуданд, аз Эрон сӯи шаҳри душман шуданд. Ҳар он кас ки аз бадтарӣ ёфт баҳр, ҳаме дуду нафрин баромад зи шаҳр. Яке беҳунар буд, номаш Гуроз, казу ёфтӣ кому орому ноз, ки будӣ ҳамеша нигаҳбони Рум, яке девсар буд бедоду шум. Чу шуд шоҳи бодод бедодгар, аз Эрон нахуст ту бупечид сар. Дигар зод Фаррух ки номӣ будӣ, ба наздики Хусрав гиромӣ будӣ. Наёраст кас рафт наздики шоҳ, магар зод Фаррух будӣ борхоҳ. Шаҳаншоҳро чун пур омад хафиз, дили зод Фаррух табаҳ гашт низ. Яке гашт бо солхӯрда Гуроз, зи кишвар ба кишвар бупайваст роз. Гурози сипаҳбад яке нома кард, ба Қайсар варо низ бадкома кард. Баду гуфт: бархезу Эрон бигир, нахустин ман оям туро дастгир. Чу он нома бархонд Қайсар, сипоҳ фароз оварид аз пайи размгоҳ. Биёвард лашкар ҳамон гаҳ зи Рум, биомад сӯи марзи Ободбум. Шумо маҳфили адабиро аз рӯи шоҳномаи безаволи Абулқосим Фирдавсӣ шунидед. Таҳиягар Хайрулло Иброҳим, муназзими овоз Маърифат Холиқ, садобардор Барнои Низом. Шоду пирӯз бошед.